نه ٿيو آ جيڪو اهو ٻڌائي ته پيٽ وارو ڄمندو يا پيٽ ۾ مري ويندو، ڄمڻ کان پوء وڏو ٿيندو يا ننڍپڻ ۾ گذاري ويندو، اهو وڏو ٿيندو ته مولوي ٿيندو يا مختيارڪار ٿيندو. اهڙي ڪا مشن نڪتي آ جيڪا ٻڌائي ته هي ملو ٿيندو يا موالي ٿيندو؟ اهڙي ڪا مشن نه نڪتي آ جيڪا ٻار جو مستقبل ٻڌائي ته ان کي اولاد ٿيندو يا نه ٿيندو، ان جو نسل وڌندو يا نه وڌندو. اهڙي ڪا به مشن اڃا سائنسدانن ايجاد نه ڪئي آ. پر مديني واري مير کي رب عجيب علم ڏنا، عظيم علم ڏنا. سائين فرمائن ٿا، چاچي! تنهنجي پيٽ ۾ پٽ آ. هاڻي جو خوشخبري ملي نه چاچي سائڻ کي، خوشيء ۾ ٽڙندي گهر ڏي وئي. سندس گهر وارو مديني واري سائين جو چاچو حضرت عباس بن عبدالمطلب پڇا ٿو ڪري، او ام الفضل! او منهنجي گهر واري! اڄ ته ڏاڍو خوشيء ۾ ٽڙندي آئي آن. عرض ٿي ڪري، او منهنجا ور! او منهنجا گهر ڌڻي! خوش ڇو نه ٿيان جو اڄ مديني واري مير مون کي مبارڪ ڏني آ ته منهنجي پيٽ ۾ پٽ آ. حضرت عباس لباس هوندو هو، سٺا لباس پائيندو هو، جيڪو ڀلو ڀلو فيوريٽ وڳو هوس اهو پاتئين، عطر لڳايائين، خوشبوء لڳايائين، تيار ٿي حضور جي خدمت پاڪ ۾ آيو. سائين فرمايو، چاچا اڄ ته خوشيء ۾ ٽڙين ٿو پيو. چي يا رسول الله ڪيئن نه خوشي ملهايان، تنهنجي چاچي منهنجي گهر واري ٻڌايو آ ته توهان ان کي خوشخبري ڏني آ ته منهنجي گهر واري جي پيٽ ۾ پٽ آ. سائين فرمائن ٿا، چاچا تنهنجي گهر واري ام الفضل جي پيٽ ۾ پٽ آ، اهو ڄمندو قرآن جو وڏو عالم ٿيندو، انهي جا پوٽا ٿيندا، پڙ پوٽا ٿيندا، تڙ پوٽا ٿيندا، سڪڙ پوٽا ٿيندا، انهن مان بادشاهه ٿيندا، عباسي گهراڻي جي حڪومت هلائيندا، هڪڙي جو نالو فلاڻو هوندو، ٻئي جو نالو فلاڻو هوندو، ايسيتائين جو فرمايائون ته هڪڙو تنهنجي انهي پيٽ واري جي پٽن مان بادشاهه پيدا ٿيندو، جنهن جو نالو مهدي هوندو. ستن پيڙهين تائين جيڪو اولاد ٿيندو نه، انهن جا نالا به ٻڌايائون، اهي ڇا ٿيندا، بادشاهه ٿيندا يا وزير ٿيندا، اهي به ٻڌايائون. واهه مديني وارا تنهنجو علم! واهه سهڻا نبي تنهنجي خبر ڏيڻ! رب فرمائي ٿو، يا ايها النبي، اي غيب جي خبرن ٻڌائڻ وارا! انا ارسلناک توکي اسان موڪليو آ. چئو توکي الله فرمائي ٿو اسان موڪليو آ. جيڪڏهن الله پنهنجي حبيب کي داناء غيوب کي اسان ڏي موڪلي، سهڻو نبي اسان ڏي اچي ته پوء خوشي ٿيندي يا نه ٿيندي؟ خوشي ڪبي يا نه ڪبي؟ ڏيو خبر انڊس ٽائون وارا، مصطفيٰ جي اچڻ جي توهان کي به ڪا خوشي ٿي آ يا نه ٿي آ؟ جنهن کي خوشي ٿي آ هٿڙو ته مٿي کڻي. فلڪ ڪي نظارو زمين ڪي بهارو سب خوشيان منائو حضور آ گئي حضور آ گئي حضور آ گئي حضور آ گئي. انوکا نرالا وہ ذیشان آیا وہ سارے رسولوں کا سلطان آیا اري ڪج ڪلاهو اري بادشاهو نگاهين جهڪائو حضور آ گئي بولو حضور آ گئي هٿ لوڏي حضور آ گئي. سڀاڻي قيامت جي ڏهاڙي توهان جي زبان به شاهدي ڏيندي ۽ هٿ به شاهدي ڏيندا حضور آ گئي. حليمه کو پهچي. خبر آمنه ڪي ميري گهر ۾ آئو حضور آ گئي حضور آ گئي بولو حضور آ گئي. سبحان الله مديني وارو سائين آيو، رب فرمائي ٿو، انا ارسلناڪ حبيب توکي موڪلڻ وارا اسان آهيون. الله موڪلي، مصطفيٰ اچي، پوء عشق وارن جو هيانء ته ٺرندو نه، محبت وارن جي دل ته ٺرندي نه، توهان مان جنهن جي دل ٺري آ هٿ مٿي ڪري چئي سبحان الله. سبحان الله منهنجا دوستو هن غريبن جو غم خوار بڻجي آيو، مسڪينن جو مددگار بڻجي آيو، هيڻن جو همراهه بڻجي آيو، ڇورن جو ڇپر بڻجي آيو. الله وٽان عذاب الاهي جي لاء ڇوٽڪاري جي نويد کڻي آيو. هن ويران پٽن کي آباد ڪرڻ آيو منهنجو مٺو پير رحمتپور وارو ٿو فرمائي. سبب ڪهڙي ڪنون دنيا تي آوڻ ڪم محمد دا مدت the اجڙي ڌرتي ڪون وساوڻ ڪم محمد دا مدت the اجڙي. تون سڻ سيرت محمد the ڪيوين دنيا تي گذريندي جيڪو آوي سوالي تي ڀر ڀر جهوليان ڏيندي. جيڪو آوي سوالي سو تي ڀر ڀر جهوليان ڏيندي. اسان ڪون خواجه عبدالغفار سائين ڪوثر پلاوڻ ڪم محمد دا مدت the اجڙي ڌرتي ڪون وساوڻ ڪم محمد دا. سبحان الله مديني وارو سائين آيو بهاري ٿي وئي ويران پٽ آباد ٿي ويا ڇورن کي ڇپر ملي ويو يتيمن کي ياور ملي ويو مسڪينن کي مددگار ملي ويو هيڻن کي همراهه ملي ويو. نبين اقصيٰ ۾ چيو اسان کي امام ملي ويو. او ويٺا انهي سهڻي جي اچڻ تي خوشي ٿي آ يا نه ٿي آ؟ ۽ اها خوشي ايمان جي نشاني آ، مؤمن جي علامت آ، ڇو ته الله فرمائي ٿو، لقد من الله علي المؤمنين اذ بعث فيهم رسولا منهنجو اهو ٿورو مؤمنن تي آ جو انهن جي جانين مان انهن ڏي مون پنهنجو رسول موڪليو آ. ٿورو به مؤمنن تي آ ته پوء ٿورو مڃندا به مؤمن ملهائيندا به مؤمن. احسان الله سائين آکيو ڏنئي ڏنئي نعمت جو هي موقعو ميلاد نه ٿا ڪيو نه ڪيو پر ٻين کي ڇو ٿا روڪيو ڪٿي مڙندا محبت وارا ڪٿي مڙندا محبت وارا هڻو نيم جا هي نعرا يا رسول الله يا رسول الله هڙئي چئو يا رسول الله. ميلاد جو ماهه وري ٿو هر سنيء جو سينو ٺري ٿو. ميلاد جو ماهه وري ٿو، هر سنيء جو سينو ٺري ٿو، پر منڪر ڳري ٿو مري ٿو، هر عاشق عيد ڪري ٿو. هو نه دليل پڇن دل وارا، نه دليل پڇن دل وارا. هڻو نيم جا هي نعرا يا رسول الله چئو يا رسول الله. سبحان الله مديني واري سائين جو اچڻ اسان جي لاء الله جي نعمت عظميٰ، نعمت ڪبريٰ، احسان عظيم، پوء ان محبوب جي اچڻ جا جشن ملهائينداسين، خوشيون ملهائينداسين ۽ جيڪو پيغام مديني وارو سائين کڻي آيا، جيڪو دين کڻي آيا، جيڪا دعوت کڻي آيا، جيڪو اسلام سيکارڻ آيا، ان تي به عمل ڪنداسين، اها شريعت سنت واري واٽ وٺنداسين، مصطفيٰ جي در جي غلامي ڪنداسين، هتي هتي ٻنهي جهانن ۾ ٻيڙا پار ٿي ويندا، وما علي الا البلاغ. سبحان الله سبحان الله هينئر مختصر خطاب کے لئي هماري ڪراچي سي آئي هوئي مشهور و معروف عالم دين حضرت علامه و مولانا محمد زبير هزاروي صديقي دامت برڪاتهم العاليه سي گذارش ڪرتي هين ڪي هو آئين اور اپني خطاب سي مستفيض فرمائين نعره تڪبير نعره رسالت نعره رسالت نعره تحقيق نعره حيدري نعره پير تنهنجو پير منهنجو پير مٺو پير مٺو پير تنهنجو پير منهنجو پير. نحمده ونصلي ونسلم علي رسوله الڪريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم انما يخشي الله من عباده العلماء صدق الله العظيم لائق صد احترام واجب القدر علماء ڪرام مشائخ عظام بزرگو، دوستو، ساٿيو، بالخصوص اسٽيج پر رونق افروز پير طريقت رهبر شريعت حضرت علامه مولانا سائين عبدالغفار مٺا ثاني دامت برڪاتهم العاليه، استاد العلماء حضرت علامه سائين مفتي شفيق احمد قادري صاحب دامت برڪاتهم العاليه، خطيب پاڪستان، خطيب اهل سنت، حضرت علامه پير طريقت رهبر شريعت سائين دلبر سائي سائين دامت برڪاتهم العاليه اور آج کے اس عظيم الشان جلسي کے روح روا حضرت علامه مولانا عاصم غفاري صاحب، حضرت علامه مولانا عابد غفاري صاحب اور ان کے اس ادارے کے معاونين محبين السلام عليڪم ورحمة الله وبرڪاته الله کے فضل و کرم سے آج ہم اور آپ ایک مرتبہ پھر ماہ ربيع النور کی پر نور ساعتوں میں عظيم الشان محفل میں موجود ہیں دعا ہے الله ڪريم هماري اس حاضري کو اپني بارگاھ میں قبول و منظور فرمائے ممتاز علماء کرام کے خطابات ہو چکے ابھی خصوصی خطاب ہونا ہے میں چند گزارشات پیش کر کے اجازت چاہوں گا آقا دو جہاں صلی اللہ علیہ وسلم کا میلاد 1450 سال سے ہو رہا ہے اور انشاءاللہ تا قیامت ہوتا رہے گا۔ کسی شاعر نے کیا خوب کہا ہے، صدائیں درودوں کی آتی رہیں گی، صدائیں درودوں کی آتی رہیں گی، جنہیں سن کے دل شاد ہوتا رہے گا۔ خدا اہل سنت کو آباد رکھے، محمد کا میلاد ہوتا رہے گا۔ یہ بم دھماکے، یہ دہشت گردیاں، یہ حالات کی ناسازگیاں عاشقان مصطفیٰ کے محبت کے اظہار کو نہیں روک سکتی۔ صدیاں بیت گئیں، دین اسلام کی جدوجہد کرنے والے لوگ۔ अपनी जानों के नजराने पेश करते रहे, मगर दीन से, इस्लाम की जिद्दोजहद से एक कदम भी पीछे न हटे। तारीख इस्लाम इस बात की गवाह है कि इस्लाम की राह में जब भी मुसलमानों ने खून बहाया है अपना, इस्लाम को मजीद कुव्वत और ताकत मिली है। मस्तूंग साने के अंदर जिन शुहदा ने अपनी जानों के नजराने पेश किए, पूरी दुनिया के मुसलमानों को ये पैगाम दे रहे हैं, ए मुसलमानों, हमारी रगों में दौड़ने वाला खून इश्क मुस्तफ़ा के लिए है, गुलामी ये मुस्तफ़ा के लिए है। हमारी गर्दनें तो कट सकती हैं, हमारा खून तो मिट सकता है, मगर हुजूर का मीलाद खत्म नहीं हो सकता। हुजूर के चाहने वाले हुजूर की मिदा सराई करते रहेंगे, हमारी नस्लें खत्म हो जाएंगी, मगर हुजूर की गुलामी के तराने चलते रहेंगे, हुजूर की आमद के तराने पढ़ते रहेंगे। हजरात मोहतरम, जिस नबी की अजमत के तराने हमने रबीउल अव्वल के महीने के अंदर पढ़े, जिस नबी की अजमत की नातें हमने पढ़ी और सुनी, हमारे ऊपर उस नबी की अजमतों के साथ साथ हम पर कुछ और जिम्मेदारियां भी लायक होती हैं। हम और आप इस बात के मुतहम्मिल भी हैं कि अल्लाह की सरजमी पर अल्लाह के निजाम को नाफिज करें, अल्लाह की सरजमी पर रसूलुल्लाह के निजाम को नाफिज करें। ये उलमा मशाइख जो सदियों से निजाम मुस्तफ़ा की बातें करते चले आ रहे हैं, तकरीरें करते चले आ रहे हैं, अवामुन्नास के जहनों में रसूलुल्लाह की मोहब्बत को बिठाते चले आ रहे हैं। इनका मिशन जहां सरकार की मोहब्बत को फैलाना है, वहां इनका मिशन सरकार के निजाम को दुनिया में नाफिज करना भी है। अल्लाह की सरजमी पर अल्लाह के निजाम को नाफिज करना है। जितने भी बुजुर्गान दीन 1450 साल के अरसे में इस सरजमी पर आए और चले गए, अगरचे उनको गए हुए सदियां बीत गई, मगर आज भी उनके नाम अगर जिंदा और जावेद हैं, असल वजह यह है कि उन्होंने जहां सरकार की मोहब्बत के नारे लगाए थे, वहां अल्लाह की सरजमी पर अल्लाह के निजाम को नाफिज करने के लिए जिद्दोजहद भी फरमाई थी। अकाबिरीन इस्लाम ने अपनी जानों के नजराने पेश किए। इमाम आजम अबू हनीफा हो, हजरत मुजद्दिद अल्फिसानी हो, जितने भी अकाबिरीन गुजरे हैं, उन्होंने निकलकर खानकाहों से शब्बीरी रस्म को अदा किया है और आने वाली मुसलमानों की नस्लों को यह दर्स दिया है कि जब तक तुम इनकलाब की बात नहीं करोगे, जब तक तुम जिहाद का नारा नहीं लगाओगे, इस्लाम की बका नहीं हो सकती, इस्लाम का निफाज नहीं हो सकता। मेरे भाइयों, आज देखो आप फलस्तीन की सरजमीन, कई सौ साल गुजर गए, यहूद और नसारा मिलकर उस सरजमी को मुसलमानों से लेना चाहते हैं। लेकिन मैं सलाम अकीदत पेश करता हूं उन माओं को, उन बहनों को, उन बुजुर्गों को, जिनकी 3-4 नस्लें वो शहादत का जाम नोश कर चुकी हैं, मगर आज उनके घर में पैदा होने वाला छोटा बच्चा भी वो इसराइल मुखालिफ पत्थर उठाकर इसराइली तोपों का मुकाबला कर रहा है और वो इसराइल को, पूरी दुनिया के यहूदियों को यह पैगाम दे रहा है, हमारी नस्लें तो खत्म हो सकती हैं, मगर बैतुल मुकद्दस पर तुम्हारा कब्जा नहीं होने देंगे। वो बैतुल मुकद्दस जिस सरजमी को अमीरुल मोमिनीन हज़रत फारूक आजम रदी अल्लाह तआला ने फतह किया था, वो सरजमी जिस सरजमी को हजरत सलाउद्दीन अय्यूबी ने 16 हमला करने के बाद, 16 जंगें लड़ने के बाद 17वीं जंग में बैतुल मुकद्दस को फतह किया था। आज फलस्तीन की सरजमी फिर किसी सलाउद्दीन अय्यूबी को पुकार रही है। आज फलस्तीन की सरजमी फिर किसी मुजाहिद इस्लाम को पुकार रही है कि फिर से कोई सलाउद्दीन अबू अय्यूबी आए और गैरत ईमानी का मुजाहरा करते हुए बैतुल मुकद्दस की तरफ कदम बढ़ाए और वहां से यहूदियों को निकाल कर वहां पर इस्लाम का डंका बजाए। मेरे भाइयों, आज हमारी अकीदतें फलस्तीन के मुसलमानों के साथ हैं, हमारी मोहब्बतें फलस्तीन के मुसलमानों के साथ हैं और पूरी दुनिया के काफिरों को हम ये पैगाम देते हैं, तुम सारी दुनिया मिलकर भी अगर बैतुल मुकद्दस पर कब्जा करना चाहोगी, हम इंशाअल्लाह मुसलमानों का जब तक एक बच्चा भी मौजूद है, हम तुम्हें इन अजाइम में कामयाब नहीं होने देंगे। आज पाकिस्तान का हर मुसलमान। फलस्तीन के साथ खड़ा है। हम पाकिस्तान की गवर्नमेंट से मुतालबा करते हैं कि तुमने जो खालिद मिसाइल, ये गजनवी मिसाइल जो पहाड़ों के नीचे छिपा कर रखे हुए हैं, ये किस दिन के लिए रखे हैं? निकालो इनको और फलस्तीनियों के हक में इसराइल के खिलाफ इस्तेमाल करो। अल्लाह तबारक व तआला तुम्हें वो सुरखरूई अता फरमाएगा, वो कामयाबी अता फरमाएगा कि तारीख में तुम्हारे नाम सुनहरे लफ्जों से लिखे जाएंगे। मेरे भाइयों, आज फलस्तीन की सरजमीन सलाहुद्दीन अयूबी को तलाश कर रही है। आज फलस्तीन की सरजमीन मुअम्मर कज्जाफी को तलाश कर रही है। आज फलस्तीन की सरजमीन सद्दाम हुसैन को तलाश कर रही है कि कहीं किसी सरजमीन से कोई जर्नैल उठे और इसराइल की तबाही का सामान बने और मुसलमान वहां आजादी के साथ अल्लाह की इबादत कर सके। मेरे भाइयों, दुआ करो कि अल्लाह ताला फलस्तीन को कामयाबी अता फरमाए, फलस्तीन की सरजमीन को अल्लाह ताला आजादी अता फरमाए, ताकि मुसलमान वहां किबला अव्वल, वो अजीम शान, वो अजीमुल मर्तबत सरजमीं, जिस सरजमीं पर हमारे और आपके आका व मौला हजरत मोहम्मद मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम ने तकरीबन 16 महीने तक किबला अव्वल की तरफ रुख कर नमाज पढ़ी थी, उस बैतुल मुकद्दस के लिए, किबला अव्वल के लिए हम सबको जिद्दोजहद करनी पड़ेगी। ये हमारे मदारिस, ये मसाजिद जो इस्लाम के किले हैं, ये दुनिया आलम इस्लाम को बावर कराने के लिए कि हमें अब इस्लाम के वजूद को बरकरार रखने के लिए जिद्दोजहद को तेज करना पड़ेगा। अल्लाह तबारक व तआला इन इदारों को, जिन इदारों के अंदर तलबा कुरान पढ़ रहे हैं, जिन इदारों में कुरान हिफ्ज कर रहे हैं, आलिम दीन बन रहे हैं, दीन के मुजाहिद बन रहे हैं, अल्लाह ताला इन इदारों को ता कयामत शादो आबाद फरमाए और इन इदारों को चलाने वाले यकीनन काबिल मुबारकबाद हैं। ये मुजाहिदीन हैं। अल्लामा आबिद गफ्फारी साहब हो या अल्लामा आसिफ गफ्फारी साहब हो, एक तरफ इनकी रूहानी अकीदत दरगाह रहमत परपुर शरीफ से लगी हुई है, तो दूसरी तरफ अकीदत की जो निस्बत है, वो शिकारपुर के अंदर जामिया गौसिया जो है, वो जिलानिया से लगी हुई है। और आज इनकी अकीदत और मोहब्बत का इजहार इस बात से हो रहा है कि रहमतपुर शरीफ के सज्जादा नशीं यहाँ तशरीफ फरमा है। बोलो सुभान अल्लाह। और जामिया गौसिया जिलानी के मोहतमिम भी अल्लामा मुफ्ती शफीक कादरी साहब भी यहाँ जलवागर हैं। अल्लाह तबारक व तआला इन बुजुर्गों का साया हमारे सरों पर तादेर कायम दायम फरमाए और जामिया इस हाजा के मोहतमिम और नाजिम आला को अल्लाह ताला दिन दुगनी रात चुगनी तरक्की अता फरमाए। वमा अलैना इल्लल बलाग। बिस्तार कंदड़ हफ़ाज़ कराम अॻिते अचनि। बिस्तारनि जे सिलसिले खे शुरू कयूं पिया। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। जेके बि हुफ़ाज़ किराम आहिनि, जल्दी जल्दी स्टेज जे तरफ़ अचनि, ताकि उन्हनि जो दस्तारूं कयूं वञनि। अल्लाह तबारक व तआला जे फ़ज़ल करम सां हींअर अब्दुर्रहमान बिन लुकमान मुलियो खे अर्ज़ु कंदुमि त अचनि स्टेज ते ऐं अची करे पीर तरीक़त, रहबर शरीयत हज़रत पीर किबला साईं मिठा साईं खां विस्तार जो वर वठनि। उन खां बाद में हज़रत पीर तरीक़त किबला पीर साईं ख़लील अहमद जन खां विस्तार जो वर वठनि। उन खां बाद में पीर तरीक़त हज़रत किबला पीर साईं दिल मुफ्ती साईं शफ़ीक अहमद कादरी खां दस्तार जो वर वठनि। उन खां बाद में हज़रत अल्लामा मौलाना पीर किबला दिलबर साईं जन खां दस्तार जो वर वठनि ऐं उन खां बाद में साईं अब्दुल मजीद कबूल साहब खां दस्तार जो वर वठनि। इन खां बाद में हाफ़िज़ साहब खे अर्ज़ु कंदुमि, हाफ़िज़ करीम बख़्श बिन ग़ुलाम रसूल खोसो खे, उहो जल्दी स्टेज जे तरफ़ अचे ऐं हज़रत की पीर किबला मिठा साईं जन खां दस्तार जो वर वठनि ऐं उन खां बाद में पीर किबला साईं ख़लील रहमान खां दस्तार जो वर वठनि ऐं उन खां बाद में हज़रत की पीर किबला मुफ्ती साईं शफ़ीक अहमद कादरी जन खां दस्तार जो वर वठनि ऐं उन खां बाद में हज़रत पीर किबला साईं करमुल्ला इलाही अलमरूफ़ दिलबर साईं खां वर वठनि ऐं हज़रत अल्लामा मौलाना मोहम्मद ज़ुबैर कादरी साहब खां वर वठनि ऐं उन खां बाद में हज़रत ग़ुलाम रसूल गबोल साहब खां दस्तार जो, अब्दुल मजीद गबोल खां दस्तार जो वर वठनि ऐं जेके बि ॿिया दोस्त नादरा वारा छोकिरा आहिनि, उहे जल्दी जल्दी स्टेज ते अचनि। कहिड़ा नाला, कहिड़ा नाला? غلام مجتبيٰ بن محمد عاصم غفاري ۽ رياض علي بن علي اڪبر چانڊيو ۽ جواد علي اسماعيل اڄڻ، علي رض غلام رضا بن اعجاز جسڪاڻي، ارشد بن عبدالقادر ڏهپر، مهراڻ بن مصغر، عنايت الله بن يوسف، جواد علي بن جلال جاگراڻي. اهي دوست جلدي جلدي اسٽيج تي اچن ۽ حضرت قبلا پير سائين خليل الرحمان ۽ حضرت پير سائين دلبر سائين ۽ حضرت مفتي سائين شفيق احمد قادري صاحب ۽ حضرت قبلا مفتي محمد زبير قادري صاحب ۽ ٻين علماء ڪرام کان دستار جو ور وٺن. ماشاء الله هي منظر توهان ڏسي رهيا آهيو الله تبارڪ و تعالي جي رحمت جو وڏ ڦڙو اسان ۽ توهان جي مٿان وسي رهيو آهي رب ڪريم اسان ۽ توهان جي حال جي مٿان ڪرم ۽ رحم فرمائي. ۽ هينئر آئون دعائي ڪلمات جي لاء ۽ خصوصي خطاب جي لاء عرض ڪندم پير طريقت رهبر شريعت سلسله عاليه نقشبنديه جا سرواڻ حضرت. نعره تڪبير نعره رسالت نعره تحقيق. الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على خاتم الانبياء والمرسلين وعلى آله واصحابه اجمعين اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ادا 5 منٽ صرف 5 منٽ اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قد جاءكم من الله نور وكتاب مبين وقال الله تبارك وتعالى في شان حبيبه ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما لبيك اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله واصحابه وبارك وسلم. معزز علماء اڪرام، حفاظ عظام وجميع احباب. ادا سڀئي. الله تبارڪ و تعالي جا لکين احسان جو الله تبارڪ و تعالي اسان کي محبوب جي ميلاد ملهائڻ جي سعادت نصيب ڪئي ۽ ان محبوب جي ميلاد جي سعادت ماڻيندي اسان کي حافظن جي دستار به اوهين ڏٺي. العلماء ورثة الانبياء، عالم نبين جا وارث آهن. دوستو! اوهان پنهنجن ٻچن کي لک علم پڙهايو، انجنيئر ڪيو، ڊاڪٽر ڪيو، ٻيا دنيا ۾ سٺين يونيورسٽين ۾ پڙهايو پر جيڪڏهن توهان انهن کي دين جو علم نه سيکاريو، جيڪڏهن توهان انهن کي قرآن نه پڙهايو، جيڪڏهن توهان انهن کي نماز روزي جي صحيح تربيت نه ڏني توهان ڪجهه نه ڪيو. مان ڪيترائي اهڙا ماڻهو ڏٺا آهن جن جا پيء ماء مري ويندا آهن، انهن ويچارن کي پنهنجي پيء ماء جي لاء ڪل پڙهي ڪري انهن کي ختم ڏيڻ جي به جيڪا آهي نه ايندو آهي جو پنهنجي پيء ماء کي ختم ڏئي سگهن. دوستو صالح اولاد هميشه جو خير آ. اوهين پنهنجي اولاد کي سيکاريندو نماز، روزو، قرآن. جيڪڏهن توهان جي اولاد صالح ٿيندي پنج وقت نماز پڙهندا، نماز ڇا جو نالو آهي بابا؟ نماز ۾ الله جي تعريف ٿا ڪيون سين، الله جي تعريف ڪرڻ کان بعد. ميري آقا ني حڪم ديا هي يه تو ميري طرف سي تمهاري هوئي الله اڪبر جب يه معامله ديکتا هي وو شخص ديکتا هي جو ڪل تڪ 500 دينار ڪي ليي پريشان ڪر رها هو. جنهن جو ٻچو پنج وقت نماز پڙهندو، پنج. ڪل رات نبي پاڪ ميري بي خواب مين تشريف لائي هين اور آقا ني حڪم ديا هي ڪه تم ني اپنا قرض معاف ڪر دينا هي بلڪه 500 دينار اور بي ادا ڪرني هين تو يه لو 500 دينار ميري. ايترو نه ته ڪم از ڪم انهن کي دين جي صحيح. سو دينار بي معاف ڪر ديي. مفتي امين صاحب يه واقعه لکهني ڪي بعد ايڪ شعر لکهتي هين فرماتي هين مشڪل جو سر پي آ پڙي. ڳالهه کي مختصر ٿو ڪيان، محبوب جو ميلاد آ، الله سائين قرآن پاڪ ۾. سيٺ علي ڪيونڪه مشڪل ڪشا هي تيرا نام تجھ پر درود اور سلام هين آج ڀي ميري ميٺي اور پياري اسلامي ڀائيون. جيڪو نور موڪليو نه اسان ڏي. हो, कोई कर्ज चढ़ गया हो, बेरोजगारी हो गई हो। बल्कि आला हजरत तो बड़ी ऊंची बात बयान फरमाते हैं। आप फरमाते हैं किस्मत में 1, 2, 100, 200, 1000, 2000 नहीं, आप जेको उस पर भी 1000 कज। आप जरा इसका फिगर समझें कि किस्मत पे लाख पेज हो, 100 बल 1000 कज, ये सारी गुत्थी एक तेरी सीधी नजर की है। कुरान उन कुरान ते अमल कंदो। अगर उठ गई एक नजर तो जितने खाली हैं सब जाम भर जाएंगे। अल्लाह अकबर। आओ इस मीलाद के इज्तिमा में हम मिलकर नियत करते हैं कि हम कम अज कम हम 313 बार अपने आका पर दुरूद ना पढ़ लें। हैं, मिलकर नियत करते हैं भाई। ये मीलाद का महीना बेसिकली किस चीज का महीना है? बर्थडे का महीना है। किस चीज का महीना है? घर हले वियो, बच्चा हलिया विया। अपने बच्चे की विलादत होती है, बच्चे की बर्थडे आती है तो उसको तोहफा देते हो ना। अपने दोस्त की विलादत का दिन आता है तो कोशिश करते हो ना कि उसको तोहफा दें। तो हम आका को क्या तोहफा पेश कर सकते हैं? शायर कहते हैं ना, क्या पेश करे जानां, क्या चीज हमारी है, क्या पेश करे जानां, क्या चीज हमारी है, ये दिल भी तुम्हारा है, ये जां भी तुम्हारी है, हैं? आओ मिलकर सच्ची पक्की नियत करते हैं कि इंशाअल्लाह रोजाना कम से कम 313 बार दुरूद पाक पढ़ेंगे। अल्लाहु अला मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। आज जिनका हम मिलाद मनाने के लिए जमा हुए हैं ना, उस प्यारे प्यारे आका सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम। बंद करे अल्लाह साईं उन्हनि जी मुश्किल आसान करे। तो नबी पाक सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम ने अपनी सारी जिंदगी हम गुलामों की फिक्र में गुजार दी। आप देखें, नबी पाक की जब विलादत।